بسم اللہ الرحمن الرحیم۔ امروز کہ مو دا زی افغان کڈی کباب آمادے، مو انشاءاللہ فائنل بردا بودی دا کے ٹو سی اے شالکوٹ یونائیٹڈ۔ دا خوشی ازی آنر ٹیم ہاشم، ما صدر ٹیم، انجی آمادے امروز کد تمام ٹیم۔ ماشاءاللہ افغان کڈی کباب بیخی خوب کباب میدہ۔ مو زی پیش ہم آمادے، ریٹ شم خوب استا، سروس شم خوب استا، صاف ستھرا ماحول استا۔ دیگہ انشاءاللہ بائن ٹیسٹ چیک کن، خوب مزہ میدہ۔ دیگہ ہاشم شمو چی میدن؟ بس، نان چی بس تازہ ءِ۔ نان چی دیرمندہ نی ءِ، خوب تازہ کباب در، ہر کس کہ آرڈر ہم میدہ، او آرڈر دا دمیتنہ۔ تقریباً خیال مس 5 کلو بال کہ است، ہمونجی کدام جای میخواین، ہمونجی برای شما میرسانہ۔ Thank you. د ټولو ملګرو ته ښه راغلاست وایم. زموږ افغان کډي کباب سره مخاطب یم. زموږ کار چې دی ښه صاف سترا به کېږي انشاءالله. زموږ کار چې دی 70 80 کاله د کور د دادا کار دی. ستاسو ټولو ملګرو سره خاص افغان کډي کباب ته ځان راورسوئ. دا نمبر به رابطه کوئ، 0348 3046299. نو دلته تاسو په خبر یاست، په کوټه کې ډېر ځایونه شته انشاءالله. نو افغان کډي کباب داسې بل ځای نشته انشاءالله. اسٹارٹ ہے۔ السلام علیکم، آج ہم آئے ہیں افغان کڈی کباب میں۔ ہمارا میچ تھا فائنل، ہمارا میچ ہزارہ گراؤنڈ میں کھیلا گیا اور وہاں سے ہم جیتے، بروری سے ہم یہاں پہ آئے ہیں افغان کڈی کباب۔ ماشاءاللہ بہت اچھا کھانا دیا، بہت اچھا سروس ماشاءاللہ، اور مناسب ریٹ میں۔ اور آپ لوگ بھی آ جائیں یہاں پہ، انشاءاللہ بہت اچھا کھانا ملے گا۔